ساعة شعات غينو زينا ومسنادونا نفل مالنا زغركم تعزبتنا كم يتمسيون لوم سولس شوعة ميازيا مشت زتدالو زينا تات وشتن وصان حزركم قريبا لكم نمكتالكم بغرز عدم صحاتكم تصنح ميكال حربو فالماكم بكأنتو تاتو افلم صنبل مبل ساسن حمشن بعلنا تنت صنعتنا وحسنا بزبل تيما كبعل مغانو كومشن بالن سبورت حبيرو شوعة ميازي عالمه ومعالتي طعنا بدرجة هاجر بستفلالي من السنادوتا تذكرا ابنو زوبا فورو قفحتي محبرا وريات نمصباب زتي وعالتات تخايلو اب زيناتات وصاي امريكا بودب خارج نزرك وتادراوي علامات نقطه ندادن ايران كم زدبدبه تغليصو روسيا وشتي حرم علتي استات شوعات ميت درونات نا يوكرين كم زعنو تافريقا من كوركور طفر امريكا قديمو ترقيصو نابزي فلط كل طفر كم زبصحت تغليصو زرزر زينا صنبل مبل ساسن حمشن بعلنا ناطنت صنعتنا وحسنا بزبل تيما كبعل مخانو كوميشن بالن سبورتن قليصو زرزر نايتي بدرجة هاجر زدالو زلو مربات اب مصاي كغلص مخانو كوميشن بالن سبورتن بتوساخي حبيرو لهم نابكال زيناب سنسقرم علماء معلتي طعنا بدرجة هاجر مبل سالسا جيزي آلومي بستفلالي من سنودوتا تذكرام وكيل رينا يوناتان عبيون زدالو تصابصا بارسي ماسمورم كتغربيا شوعات ميازيا علماوي معلتي طعنا كلنا نطعنا مسنا فلطت بحبار دو نبل بزبل تيما بدرجة هاجر اب اسمرا بستفلالي من سنودوتا تذكرام أبدارش هاكوس أبستخايدس نسرعت أمين سرطعنا جزياوي وانا دايركتر كفل هزباو طعنا دكتور عند برهان تسفاتيون عاوت أقلقل طعنا بحد النتن شبتتاتن كم زرقاقت بمتكاس مسرتك نكنت عنا ترير سرت سرعة طعنا إرترا كم زخونة قليتهم دكتور عند برهان وسيخو كاب كلتشحن عسران شدشن كساب كلتشحن سالاسان بزعبا زغطل نحموش عمت وتنصلات عنان مسرح تكباريون نابزهابو مبرهي مسسانا دماساو شفنت عنا محيال دحنت عنا بزتمحايشن يمكل خالن نصرتان مدب كمون مرغغاص زتامامن وحدتن محدران صلوت تعنا كابتم قند مدبات كم زخونن كسرحلهم جميرو كم زلون انصيروم حلافيت ودب تعنا عالم بإرترا دكتور ميري ستيفانن حلافي معكن هصانات ودب حبرات هاجرات مالت يونيسيف بإرترا اتو عبد الله محمدن بقديوم بإرترا صلات عنا بمعبال زيغاتات زتمحايش اغلغلوت نمهاب زغبر زلو وفري ابايتاز مزغن وصيت يركبو كم زلو حبيرام دكتور ميري ستيفان بتوسخي بإرترا بهزباوي طعنا بزتمزغب عبيت عمر زيغاتات ابزحلف 25 عامتات كاب 55 عامت ناب 68 عامت كبكبلن كلو موت تحت 5 عامت هصانات ب78 ميتاويت موتاديتات دما ب60 ميتاويت كم زغدله قليصام اتمدب نتتيما بزنصبارق مسناروتات زتسني كخون انكلو بمخنيات تعلتا بستودبه وددر حافشاو فلطت نزتعاوتا شلمات تعديلهم علماو معلت تعنا كل 2026 بدرجه علم نمبل 78 بدرجه إرترا دما نمبل 30 غزيا تذكرا يا طاوي تلهيتاتنا بسنة فلتتي عمبب بزبل تيما بكفل بالن سبورت زوباغاش باركاست ورده بمباتا سلطنا موزيقان تلهيتن نابلات يا طاو ججله بحالي بداوي توهيبوم ابتي كاب 29 مغابي كساب 4 ميازيا ببارونتو بكلس حسابن جبرن ستواب سلطنات شعت دقانس يزركبون ساسن شومونتن موياوان تساتيفوم ناقداسنت نايتي سلطنا بعبيت نتفتاتهم زتقسو وكيل تمرغتي ابيا طاو تلهيت حزبي إرترا أتقاقما مدرخ بلاين تلهيتن نزتصونحن فلتت زعمق كم زخونه قليصو وانا دايركتور كفلي بالن سبورتن اتو ادريس صالح بوغنو تداخيمون صنح بالا ورشاتات نمبر بار كل مداو صعري ابز كادر زلو اوان نتسلطنا اگداس تراكم زلو حبيرو اما حدار زواغاش باركا امباسادور محمود علي حوري اموداتا علما نايزي بابلات ياتاوي گجل بالي بداوي تجمير زلو سلطنا زوباوي ياتاوي گجل بالي محيال زعلم مخانو بمغلاط نتن كالوت بهيراتون تمساسات سلطناتات بمهاب
ደረጃ ብቕዓትን ፍልጠትን መንስያት ክብ ንምባል ክስራሕ ምዃኑ ኣረጋጊጹ ኣብ ንኡስ ዞባ ፎሮ ገፋሕቲ ማሕበራዊ ውርያትን ምጽባብ ወዓልታት ተቓኒዑ ወኪል ኤሪና ጀማል መዓልተከ ብመልክዕ ጸብጻብ ዘዳሎ ትሕዝቶ ጴጥሮስ መንግስት ካቕርቦ እዩ ነበርቲ ምምሕዳራት ከባቢ ዙላ ኣፍታን ፎሮን ንኡስ ዞባ ፎሮ ገፋሕቲ ውርያት ንምጽባብ ዝዓለመ ወዓላታት ብሓደን 6 ሚያዝያ ኣብ ዙላን ፎሮን ኣካይዶም ኣብ ሓውሲ ከተማ ፎሮ ኣብ ዝተኻየደ ዋዕላ ካብ ዓበይቲ ዓዲ ፎሮ ኣቶ ሙሳ ሓሰን ወጻኢታት ውራይ ብሓፈሻ ሕፀን መርዓን ድማ ብፍላይ እናተጋነነ ብምምፁ ኣብ ሕብረተሰብ ማሕበረ ቁጠባዊ ሃስያ ክገብር ምጽንሑ ብምጥቃስ ዓበይቲ ዓዲ ድሕሪ ዘካየድዎ ተደጋጋሚ ርክባት ንምጽባቡ ኣብ ስምምዕ ከም ተበጽሐ ገሊጾም በዚ መሰረት ኣብ ብሔረ ዓፋር ብጀምቢል ዝፍለጥ ዝነበረ ህያብ ከም ዝተረፈ ኣብ ሕፀን መርዓን ዝግበር ዝነበረ ወርቂ ኣልባሳት ንብረት መርዓትን ኣስቤዛን ድማ ንሕብረተሰብ ብዘይሃሳ ኣገባብ ከም ዝጎደለ ብምብራህ ነዚ ሕግዚ ዝተሓሱ መቕጻዕቲ ከም ዝብየነሎም ኣነጺሮም ሓላፊት ሃማደ ኣብቲ ንኡስ ዞባ ወይዘሮ ፋጥማ ዑስማን ብጊዳኣ ኣብ ምጽባብ ውራያት ዝለዓለ ተራ ዘለዎን ደቂ ኣንስትዮ ከም ዝኾና ብምሕባር ነዚ ተጀሚሩ ዘሎ ተበግሶ ንምዕዋት ማሕበር ግድዩ ከም ዘዕዝዛ ኣረጋጊጻ ኣመሓዳሪ ንኡስ ዞባ ፎሮ ኣቶ ዑስማን ዓረፋን ጸሓፊ ህግደፍ ኣቶ ኣሕመድ ሳልሕን ድማ ሳዕቤናት ገፋሕቲ ውራያት ኣብ ሕብረተሰብ እናተጋህደ ምምጽኡ ብምጥቃስ እቲ ተወሲዱ ዘሎ ተበግሶ ብኹሉ ነባሪ ክሰዓብን ክድገፍን ተላብዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነበርቲ ዙላን ኣፍታን ብሓደ ሚያዝያ ኣብ ዝገበርዎ ተመሳሳሊ ዋዕላ ካብ ሕፀን መርዓን ክሳብ ድሕሪ መርዓ ኣብ ዘሎ ውራያት ድሕሪ ምዝታይ ክተርፍ ዝግብኦ ክተርፍ ክውስኑ እንከለዉ ወጻኢታት ወርቂ ጨርቅን ኣስቤዛን ድማ ከም ዝነክየ ኣፍሊጦም ኣብ ዞባ ጋሽ ባርካ ንኡስ ዞባታት ጎልጅ ሞልቂ ጎኘን ላዕላይ ጋሽን ወፍሪ ኣብ ትምህርቲ ንዘላቒ ልምዓት ብዝብል ቴማ ስፖርታዊ ባህላውን ትምህርታውን መረባ ዝሓወፈ ቅነ ተምሃሮ ተኻይዱ ኣብ ንኡስ ዞባ ጎልጅ ልዕሊ 1,000 ተምሃሮ 30 ናይ መባእታ ማእከላይን ካልኣይን ደረጃ ኣብያተ ትምህርቲ ኣብ ዝተሳትፎ መረባት ስፖርት ባህሊ ምህዞን ሰንዓን ዘጠቓለለ ቅነ ሓያል ናይ ውድድር መንፈስ ከም ትረኣየ ሓላፊ ኣሃዱ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር ሰሎሞን ወልዳይ ሓቢሩ ብትምህርቲ ብሉጻት ብባህሊ ሃብታማት ብስፖርት ድማ ብቕዓት ብዝብል ቴማ ኣብ ንኡስ ዞባ ሞልቂ ዝተኻየደ ተመሳሳሊ ትሕዝቶ ዝነበሮ ቅነ ድማ ዕቑር ዓቕምን ዝምባለታትን ዝተጸባርቑሉ መድረኽ ከም ዝነበረ ሓላፊ ኣሃዱ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር ሓበን ገብረ መድህን ገሊጾም ኣብ ንኡስ ዞባ ጎኘ ኣብ ዝተኻየደ ተምሃሮ 8 ኣብያተ ትምህርቲ ዝተሳትፎ ቅነ ድማ ተምሃሮ ንዘቐስሞ ክልሲ ሓሳባዊ ትምህርቲ ብግብራዊ ስራሕ ዘርእሉ ባይታ ከም ዝፈጠረ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ናይቲ ንኡስ ዞባ መምህር ዓብደልቃድር ዓብደላ ሓቢሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ንኡስ ዞባ ላዕላይ ጋሽ ልዕሊ 1,000 ተምሃሮ 7 ኣብያተ ትምህርቲ ዝተሳትፎ ውዕውዕ መረባት ዝሓወፈ ቅነ ከም እተኻየደ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ናይቲ ንኡስ ዞባ መምህር ቃል ኣበርህን ሓላፊ ኣሃዱ ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር ምርሃው ክብሪ ኣብን ገሊጾም ኣብ መወዳእታ ንዑታት ሽልማት ተዓዲሎም ኣብ 2025 ብልዑል ተሳትፎ ኮም ዝተሰርሐ መጸበይ ነፍሰ ጡራት ኣብ መጠን ሕርሲ ኣብ ትካል ጥዕና ሩይ ምምሕያሽ ከም ዘመዝገበ ኣባላት መደበር ጥዕና ሽዕብ ሰለባ ኣብሪሆም ነርስ ፍሮይኒ ተኽላይ ኣብ ዝሃበቶ ሓበሬታ ነፍሰ ጡራት ክሳብ እዋን ሕርሰን ግቡእ ክትትል ይገብራን ብሓገዝ ሞያዋን ይገላገላን ከም ዘለዋ ብምጥቃስ ብሰንኪ ራሕቂ ቦታን ጸገም ኣገልግሎት መጓዓዝያን ዝረአ ዝነበረ ሕርሲ ኣብ ገዛ ከም ዝነከያ ነጺራ ብዘይካዚ ኣብ መረባት ክታበት ትሕቲ 5 ዓመት ህፃናት ከምኡውን ክታበት መንሽሮ ክሳድ ማህፀን ሩይ ዕቤት ከም ተረኣየ ዝሓበረት ነርስ ፍሮወይኒ ዘይተኸትበ ቆልዓ ንኸይተርፍ ነተን ምሕድግ ዝበላ ከባቢታት ብመልክዕ ወፍሪ ከም ዝሽፍንወን ኣረዲኣ ሕብረተሰብ ኣብ ሕዱራት ሕማማት ሽኮርን ጸቕጢ ደምን ዘለዎ ኣፍልጦ ክዓብን ልዕሊ 40 ዓመት ዝዕድሜኦም ኩነታት ጥዕኖም ብስሩዕ ክከታተሉ ብምልባው ድማ ነዚ ዝሕግዝ ኣስተምህሮታትን ጎስጓሳትን ከም ዘካይዱ ኣነጺራ ተገልገልቲ በወገኖም ኩነታት ጥዕኖም ዝፈልጡሉ ትካል ጥዕና በቐረባ ኣብ ከባቢኦም ምውዳዱ ካብ ዘይተደልየ ሃልክን ኮለልን ከም ዘድሓኖም ኣብሪሆም መደበር ጥዕና ሽዕብ ሰለባ ንዓድታት ሽዕብ ረብቶ ዓዲ ጋር ኣለቡ ዓዲ ደርዕ ኣትኮም ጀምብረቕ ሓመዳይን ካልኦት ኣገልግሎት ትህብ زغوركم تعزبت تسعيب وزغرب زيناتات هاقرات وطايقون مكتالكم كتقصول دايمم بغبر عدم زيناو من سناو دوير تيفي ناوت اللي زغوركم تعزبتي سلام مكتالكم عزي مسكن زيناو طاي
ኩነታት ዞባ ማእከላይ ምብራቕና ኸረራ ብዝኸደሉ ዘሎ እዋን ኣሜሪካ ሎም 7 ሚያዝያ ኣብ ወደብ ኸሪጅ ኣብ ዝርከብ ወታደራዊ ዕላማታት ንቑጣ ነዳድን ኢራን ደብዳብ ከም ዘካየደ ተገሊጾም እስራኤል ኣብ ኣውራጃ ኢስፋሃን ኣብ ልዕሊ ዝርከብ ድንድላትን መንገዲ ባቡርን ዘካየደቶ መጥቃዕቲ ድማ ሰብኣዊ ንዋታውን ክሳራታት ወሪዱሎም ሓለዋ ሰውራ ኢራን በጎኑ ኣብ ልዕሊ ዕላማታት እስራኤልን ዞባ ማእከላይ ምብራቕን ኣብ ዝርከብ ረብሓታት ኣሜሪካን ዕላማ ዝገበረ ናይ መልሰ ግብሪ መጥቃዕታት ሚሳይል ኣካይዶም ኢራን ኣብ ስምምዕ ምዘይትበጽሕን ንመጻበቦ ሆርሙዝ ምዘይትኸፍቶን ንመመንጫዊ ሓይሊ ኤሌክትሪክን ድንድላትን ተሃገር ከም ዝዕንዎ ፕሬዚደንት ትራምፕ ናይ መወዳእታ መጠንቀቕታ ምሃቡ ዝፍለጥ ኮይኑ ነቲ ቀሪብላ ዘሎ ጻውዒት ምዘይትኽብር ሙሉእ ስልጣኒኣ ሎም ለይቲ ከም ዝዓምንዩ ገሊጹ ዘሎ ሓለዋ ሰውራ ኢራን ድማ መጠንቀቕታ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ተግባር ምዝውዕል ኣብ ልዕሊ ዕላማታት ኣሜሪካ ዘካየዶ መጥቃዕታት ኪኖ ዞባ ማእከላይ ምብራቕ ከም ዝኸይድን ንዓመታት ከም ዝቕጽልን ኣጠንቂቑሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቻይናን ሩስያን ኣብ ምኽፋት መጻበቦ ሆርሙዝ ብዝምልከት ንዝቐረበ ንድፊ እማመ ብናይ ቀወፊ መሰለን ዓጊቶኖ እቲ ባሕሬን ዘቐረበቶ እማመ መጻበቦ ሆርሙዝ ኣድላይ ምስ ዝኸውን ብወታደራዊ ስጉምቲ ክኽፈት ድሕነት ንግዳውያን መራኸብ ንምውሓስ ሓበራዊ ስጉምቲ ክውሰድን ኢራን ኣብቲ ማያዊ ኣካል እትገብሮ ጣልቃ ደው ከተብልን ዝጠልብ ነይሮም ቻይናን ሩስያን ነቲ ማያዊ ኣካል ንምኽፋት ዝውሰድ ወታደራዊ ስጉምቲ ኣብቲ ዞባ ተወሳኺ ቅሉላው ከስዕብ ከም ዝኽእል ብምሕባረን ተቃዊሞኖ ዘለዋ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራን ኣብ ልዕሊ ኣጸዲቑ ዘሎ እገዳታት ክለዓል ብመጥቃዕታት ኣሜሪካን እስራኤልን ዝወረዳ ዕንወት ዳግም ክህነፅ ኣብ ልዕሊ ምንቅስቓስ ሒዝቡላ ዝካየድ ዘሎ መጥቃዕታት ደው ክብልን ብመጻበቦ ሆርሙዝ ካብ ዝሓልፋ ንግዳውያን መራኸብ ክፍሊት ናይ ምእካብ ሕጋዊ መሰል ክፍቀደላን ዝርከቡ 10 ነጥብታት ዝሓዘ እማመ ኣቕሪባ እንተኾነ ግና ፕሬዚደንት ትራምፕ ነቲ ብኢራን ዝቐረበ እማመ ዘይእኹሉን ረብሓታት ኣሜሪካን መሻርክታን ዘይማልእን ክብል ነፂጉ ኣሎም ሩስያ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ኣስታት 700 ድሮናት ናይ ዩክሬን ከም ዘዕነወታ ኣፍሊጣ እቲ ኣጋጣሚ ሃገሩ ኣብ ሓደ እዋን ዝበዝሕ መጥቃዕታት ድሮን ካብ ስራሕ ወጻኢ ዝገበረትሉ ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ገሊጹ ኣሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያ ብ6 ሚያዝያ ኣብ ልዕሊ ወታደራዊ ትሕተ ቅርፂ ዩክሬን ከቢድ ዕንወት ከም ዝወረደ ዝጠቐሰቶ ደብዳብ ሚሳይላት ከም ዘካየደት ሓቢራ በቲ ደብዳብ ሰራዊት ዩክሬን ዝግልገለሉ ትሕተ ቅርፂ ፀዓት ከምኡውን ብርክት ዝበለ መፍረን መኽዘናትን ኣፅዋር ከም ዝዓነወ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ረድዩ ሰራዊት ሩስያ ብዩክሬን ዝፍጸም ዝኾነ ይኹን መጥቃዕቲ ተዓጻጻፊ መልሰ ግብሪ መሃቢ ከም ዝቕጽል ክሕብር ጸኒሑ ዘሎ ብድፊት ሃገራት ምዕራብ ኣብ 2022 ዝተወልዐ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ እቲ ሃገር ከቢድ ሰብኣዊ ወተሃደራዊ ጸጥታውን ቁጠባውን ክሳራታት የውርድ ከም ዘሎ ጸብጻባት የረዱ 4 ጠፈርተኛታት ዝሓዘት መንኮርኮር ጠፈር ኣሜሪካ ቀዲሙ ተረጊጹ ናብ ዘይፈለጥ ክልል ጠፈር ብምብጻሕ ክብረ ወሰን ከም ዝሰበረ ተገሊጾም እዛ 3 ኣሜሪካውያንን ሓደ ካናዳውን ጠፈርተኛታት ዝሓዘት መንኮርኮር ካብ ምድሪ ኣስታት 407,000 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ዘሎ ክልል ጠፈር ከም ዝበጽሐት እዚ ድማ ነቲ ኣቐዲሙ ዝተመዝገበ ኣስታት 400,000 ኪሎ ሜትር ክብረ ወሰን ከም ዝሰበሮ ተፈሊጡ ጠፈርተኛታት ነቲ ዝረሓቐ ክልል ወርሒ ብኣካል ብምዕዛቦም እውን ተወሳኺ ክብረ ወሰን ከም ዝሰበሩ ተገሊጹ ኣሎ እቲ ተልእኾ ኣብ ወርሒ ንዝግበር መጽናዕታት ባይታ ዘጣጥሕ ምዃኑ ማእከል ምርምር ጠፈር ኣሜሪካ ሓቢሩ ብዘይካዚ እቲ ተፈጥራዊ ጉዕዞ ኣሜሪካ ኣብ 2028 ጠፈርተኛታት ዝሓዘት ተወሳኺት መንኮርኮር ናብ ወርሒ ክትልእኽ ኣውፂኣቶ ንዘላ መደብ ብእወታዊ ከም ዝጸልዎ ይጥቀስ እዞም ብሓደ ሚያዝያ ናብ ወርሒ ዝተወንጨፉ ጠፈርተኛታት ተልእኾኦም ዛዚሞም ድሕሪ ሳልስቲ ናብ ምድሪ ክምለሱ ትፅቢት ይግበር ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብ 2019 ናብቲ ዝረሓቐ ክፋል ወርሒ ሰብ ዘይብላ መንኮርኮር ልኢኻ ምንባራ ዝዝከር እዩ ህንድን ኣዘርባይጃንን ሻሕኪሩ ዝጸንሐ ክልታዊ ዝምድንኡ ንምምሕያሽ ክሰርሓ ተሰማሚዐን ላዕሎት ሰበስልጣን ክልቲአን ሃገራት ኣብ ከተማ ባኩ ኣዘርባይጃን ኣብ ዘካየዶ ርክብ ኣብ ዓውድታት ንግዲ ቴክኖሎጂ ቱሪዝም መድሃኒት ጸዓት ባህልን ርክብ ህዝቢ ምስ ህዝብን ዝካየድ ምትዕባር ንምድንፋዕ ተሰማሚዖም ብዘይካዚ ኣብ ምምካት ስግረ ደባዊ ሽበራታት ዘሎ ምትዕባር ብምግምጋም ብሓባር ንምስራሕ ኣብ ምርድዳ በፂሖም ኣብታ ኣጋጣሚ ህንዲ ዜጋታታ ካብ ኢራን ንምውፃእ ኣዘርባይጃን ዝገበረቶ ደገፍ ዕዙዝ ምስጋና ኣቕሪባ
هندنا أذربيجان زررب ككايدا دحر 2022 فلما أوانيو هندي أب 2025 كمل سجبر نايتي أب زوبا كاشمير استفصم شبرا ومتقعتي أب لعل باكستان زكايرتو متقعتي كاب أذربيجان دحر زقات أما ترير تقاومون كوننين أمونغو كلتين هاجرات زنبر زندنا كشحكر كم جمرة صبصابات يحبروم هندي مس أرمينيا زلوا وتهدراو زندنا كمون أذربيجان مس باكستان زلوا طبو ركب أمونغو كلتين هاجرات نتصنح وطي كندي مغنيات كوين يتصنحهم سوماليا بمتحبار تركي أب تاريخنا يفلم كعتها ندادي أو كيانوس كمتكاي تحبيروم نزين ممسسال ياريتها نزين ممسلسال بتركاوي كوبانيا أتونن كساب شوعة كيلومتر عمقت كتقعد عاقم زلوا زمناوي مركب زي مسع 10 ميازيا أب جماجم سومال كتبتصح تسعيت جبرم زو سقمتي أكال نايتي تركن سوماليان أب مفارق 2024 زغطمو استراتيجياوي وتهدراو قطواو سمع كوينو سوماليا كابتين عصرتات عامتات عقيرو تصنح بحريا وهابتا تربحيت نختكون من قدي زتصرقيوم بمسرة السمع تركي كابتي كاب جماجم بحري سومال زركب اتوت ندادن غازن 300 بتصحيت كوانت اللوا ندادي نملساسن مفراي نتقبرو وصايتات كساب زملسلاغنا كساب 900 كتوسريا الزيوتوت زينة تركي نسوماليا تهبو ناي مكل خالن تصطان دقف زشفن كم زغونيو زعبر زلو اتو كوعتام استجمرة سوماليا ناب حدش ندادي ناي مفراي مدرخ كتسقاقر مقانا منستر ندادي سوماليا داهير شيرة قليل اللوم بمسرة صبصاباتا بقماقم بحري سوماليا كاب 3 كساب 4 بليون برميل زبتصح عقور ندادن غازن كهلو كم زغل يمت ناي موداتا زينا سراويت نيجيريا زي حلف سنبت بكفل هاجر كادونا كاب زركب بيت كريستيان بعطقات زتجوي 31 7 نصا كم زوصو افليطوم اتي سراويت ابزوصو مجلسي وتهدرات نيجيريا مستوم منتوم زي تفلط عطقات دحر زكايدو ملوات توخسينتوم زچويم سبات راحريحوم كهادمو كم تجددو حبيروم اتوم عطقات بزكايدو متقعت 5 سبات كم تقتلون سب سلطان سراويت نيجيريا قليصوم أب نيجيريا بحافشة سيمناو كفالت هاجر دما بفلاي بذكر زلو ترقاقا متقعتاتن شويان ستاو زي مرقانايت هاجر أنقل كيلو كم زلو يوم نايك أربعة عزبتي زتوصوم منتهم زي تفلت عطوات أب زحالف ورحطري أب سيمناوي كفال نيجيريا نزر كباكلت أبايت كريستيانات بمورار 167 شويم كم زوصرو الذكريوم أب سيمناوي شنخ نيجيريا زنكساق زلو شبراو جيل بوكو حرام كاب كلتشان عصوت 4 حدشن 500 تمهارو كم زچوي صبصابات يحبروم زيناتات نمزام كند نوطتاتو كدغملكم صنبل مبل 5 بعلنا صنت صنعتنا وحسنا بزبل تيما كبعال مخانو كوميشن بحال سبورتن حبيروم شوعة ميازي علماء ومعالتي تعنا بدرجة هاجر باستفلالي من السنادوتا تذكيرا أبنو زوبا فورو قفحتي محبراوي ورايات نمصباب زتي وعلاتاتا هايلو أب زيناتات وطاي أمريكا ودب خارج نزركة وتهدروا علامات النقط ندادن إيران كم زدبدبة تقليصو روسيا وشتي حدا معلتا أستاذ شوعات ميت درونات نا يوكرين كم زعنو تافريطا من كوركور طفر أمريكا قديمو ترقيتو نابزي فلد كل طفر كم زبصح تقليصو صوركم تعزبتن لهم شستراولو زيناهم سناورو أبزي في السلام سلام كتالكم مع زي مسكن سيتكم لازم عم سعيبات قرب يعبوغنكم سلام